كرات العرضية على المحاولة عراقية، تمر رأسية، جول، جول عراقي أول. أسود الرافدين يتقدمون، أسود الرافدين ناويين الوصول للنهائي. رأسية عراقية 100%. اليابان أصبح أخطر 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 أخطر. جول، هدف، هدف لمنتخب اليابان، هدف ياباني، والتعادل يأتي، والتعادل يأتي. نعم، ذكرت ذلك. أخطر اليابان، أخطر اليابان، أخطر اليابان. تحرك اليابان في آخر 10 دقائق. هذا ما ذكرته، هذا ما ذكرته، أنه اليابانيين طوال المباراة كان. علي جاسم يحاول يمر، علي للعراق، الله الله، جول عراقي، جول لأسود الرافدين. أبطال العراق يسجلون الهدف الثاني، أبطال العراق يتقدمون على اليابان. برافو يا أبطال، أسود يا الرافدين، أسود الرافدين العراقيين، برافو برافو برافو. فرحة جميلة جدا ورائعة لمنتخب العراق. حسين بطريقة غريبة، بطريقة غريبة، بطريقة غريبة، بطريقة غريبة. هدف، هدف، هدف لليابان، هدف لليابان، تعادل، هدف لليابان، تعادل، هدف لليابان. يعود المنتخب الياباني بنفس طريقة وسيناريو المباراة في الأشواط الأصلية. يعود اليابانيين في الأشواط الإضافية. العراق حاولت في الأشواط الأصلية، تقدمت ركلات الترجيح. المحاولة الأولى العراقية والهدف، نعم، يسجل العراق، تسجل. كومادا هداف البطولة بخمس أهداف يواجه حسين حسن في الركلة. كومادا سجلها كومادا. 1-1، 1-1. الياباني هارونا، سجاد، سجاد، برافو سجاد، برافو سجاد. ركلة أولى لسجاد، الركلة الثانية لليابان. سانو، سانو يتأخر، حسين، يا سلام، برافو حسين، رائع حسين. سانو تردد، سانو انتظر حسين يتحرك، حسين ما تحرك، حسين ما تحرك، حسين كان أشطر. ترجيح لا يسجل، لكن إن شاء الله علي يسجل. علي جاسم، علي جاسم سجل، علي سجل، علي صنع الهدف الثاني وسجل الهدف الأول. يلا يا حسين، تكاشي وحسين، حسين، والهدف سجلت أم لا؟ سجلت. لقطة عراقية، المحاولة العراق والهدف، يا سلام يا سلام. لاعبي العراق، كاظم رعد، لاعبي العراق متدربين على الكرات، الركلات الترجيح. 4-4 الآن، 4-3 لليابان. حسين حسن، المحاولة والهدف، والهدف. يلا يلا، الركلة الخامسة والأخيرة، عبد الرزاق قاسم، الركلة الأخيرة للعراق. عبد الرزاق قاسم، عبد الرزاق، ألف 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 مبروك لأسود الرافدين. منتخب العراق إلى نهائي آسيا تحت 20 سنة، إلى نهائي كأس آسيا تحت 20 سنة. مبروك للعراق، مبروك للمنتخب العربي العراقي. ينهي المباراة الماراثونية بركلات الترجيح. العراق تصل إلى نهائي كأس آسيا تحت 20 سنة. سجود الشكر والحمد لله.